سیویا چاکر شہرا چوکی چرگاں، ڈپٹی چرگاں۔ آخری اے مردا سوچتا کہ مئی شہرا نئے گراں دزی، نئے گراں عاشقی، اے چوکی نوا زرا ورگاں۔ اے مردا بیگاہ آتی چوکیاں موکل داتا۔ چوکیاں موکل داتی، تہ اے مردا چوکتا پکیری جر کتگنتی جانا، نی شہرا وت چرگیں۔ پکیریں، توتوئیں، حقائیں، اے مر شہرا چرگیں۔ سری شبی، گڈی شبی، سیمی شبی، باریں دیتی آتکا مردے تڑکانا۔ مردے کہ آتکا، اے مردا مڑ پجارتا، گوہرامیں، ار لاشا ہڑداریں۔ دیتی اے تہ دزے نہ، اے تہ عاشقے۔ اے مردا پول کتا، ہیں پکیر تہ حالے دے بابو، اے شہرا جزروخ، ڈپٹی، چوکی تہ ہچی نہیں تھا۔ گوشتی، نا با، من ہچی نہیں تھا۔ اے چاکر خان شہریں، من پکیرے آں، من واب نے، من یو چو چکراں دے جزگاں۔ اے مردا کہ بابا مئی کارے کنگی۔ نا با، چاکر ہمیرگیں بدوے، چماں تلیانی چکا کشی ایر کن، من چاکر خان شہرا ہچی کارا کت نہ کناں۔ اے مردا کہ نا با، تہ منا پجہ نیارگا، من گوہرام سرداراں لاشارے۔ تہ ہر نیکی ء بڑا ہے، ہر پیسہ وے لوٹ ہے، مئی کار ترا کنگی۔ اے مردا اے دیما لیلڑی کتا کہ با منا کتنے، آ مردا تی ویداک مرتگاں۔ گوشتی کہ با من غریبی آں، من فقیری آں۔ گڑا مئے ہمیر رچ روشے تئی پلو کایاں یا من وکایاں، گڑا مئے ترا حدے حد کلاہ ترا تیا دیگا۔ گوشتی تہ وزتا مکن۔ من گوہرام سردارا، من تا چشیں ٹوکاں نہ خناں۔ گڑا تاکہ ہر وقت آ وات کہ گئے مئے ڈیہا بیا۔ تئی سنگتے آتکا، گڑا دیم منا گو نشکا دئے۔ گوشتی ٹھیک ہے با۔ اے مردا گوشتا چے با تئی کار ہے؟ گوشتی مئی کار ہمیشے، منا بانڑی لوگا ڈس چاکر گوہارے۔ اے مرد جنانا، اے مرد آڑتو لوگا ڈستا۔ گوشتی مئی خیالا تہ بانڑی لوگ نواں اشے۔ اے مرد گڑتا شہرا چیار دگاں، مردیں داتگنتی ہما دگانی دف بستئی۔ گوشتی کہ ہمے دگا شوا دیتا مردے پیداگاں شہراں جنانا، گڑا مردا گڈے۔ اگا شوا دیتا مرد گڑ کننا روگاں، گڑا مردا بلے۔ اے چوکی شتو نشتگاں۔ اے مرد کہ گوہرام شتو زالا گور پجتا، زال کہ ہاگا کتئی، گوشتی تالے دے کہ ترا ایدا آڑتہ کیا، ڈستہ کیا، تا مئے تہ مشی ڈپٹی نے چوکی و ٹور تہ نیستاں۔ اے مردا گوشتہ، من وات کنگاں۔ گوشتی، نہ سوال پیدا نی، نند نہ منا حالا دے گڑا نند۔ دری زمانہ ٹوک پکو تھا۔ گوشتی، منا ادا فقیریا ڈستا۔ من لوگا آتکگاں۔ گوشتی، فقیر آتی گوارگاہیں تا مڑ چاکریں ہمے رنگا کی نہ کش۔ اے مردا پدا تا کندے کندا پوڑیں تا دگا روگا یا پد و یا گڈ۔ چوکی دارا دیتا ہائی مردے تا روگا، مڑ گو گڈا روگا۔ اے مردا اشتو داتا، اے مرد گڑتو آتکگاں، بانگا تی چوکیدار لوٹائینتگتی، پول کتئی، شوا حالے دے، شوا کسے دیتا، شوا مردمے دیتا، گوشتی، سردار، ما مردم تہ دیتا، ار مردم تہ روگے، ار روگے، چڑو پہ گڈا گڑتا، وا گوشت چوکا مکنتی، ما اشتو داتا۔ گوشتی، بٹیتا۔ اے مردا ہما بانگا گڈیا گوشتی، بانگا رندا گوشت، ترا کھلا لوٹ بیا مئی پجیا۔ کارے نہ۔ اے مرد رند مچی آتکو ادا کہ نشتا۔ اے مردا کشتو تنگویں سرندے چگل داتا۔ گوشتی، اے سرندا تی ریشہ جنے، ار لال سدو لوگا روگی۔ رندا دیتا کہ لال سدو لوگا گوہرام جنکے گا ہر کس اشتا، آ مرد زندگی گردی نہیں۔ تا بریوگا گوشتا، اب، جی ماما مہ بریوگ مرد گوہار زاتکے۔ گوشتی، مہ، گوشتی، نہ تا نہ۔ سری روش میٹنگ پرشتہ گڈی روشا کہ رند لوٹائینتی، نی کہ لوٹائینتی، اے مردا کہ سرند چگل داتا، اے مردا سرند جنبتا وتی ریشاں جتا۔ گوشتی، ماما ما، گوشتی، ماما تت تت تی تنی نیست۔ اے مردا ڈومبے سنگت کتا، ڈستو اشتئی، انسان لوگا روگا اے کسی آ ترا گپتا، گڑا لال سدو آ گواش ہما پخیر گرچ ہمشیں کہ گوما پچی آتکا، گوہرام حالا دے۔ تا گوہرام ء حالا دئے، گڑا گوہرام تئی وارسی ء کن، کشت ترا کس نہ کن، تا وتی ہمے پورے گر، گڑا گڑ بیا۔ گوشتے ٹھیک ہے۔ اے مردا مالک تی تیار کتا، جونی ء زرا پر کتا، زڑتا، جنانا ڈوم سنگتنی ہموداشتا۔ لال سدو مرد نا پیر ولی ہے۔ اودا کشتا، اے مردا کہ ٹور کتا، ڈوم کتا، ایرو کتا، دلال کتا، نی پیر ولی زال دواں رندی رواجیں، یشفیا اے زال وفسی، یشفیا آ زال وفسی۔ گڑا ہما زالا کہ وپتا، گڑا آ زال بانگا کڑو بی، آفاں تافے نی آ زال دا گو مردا پجیا۔ سریشپا کشتگاں دیتی لال سدو ء پجی ء وپتی۔ ہمدا ٹور کہ مرشی لال سدو بر نہ۔ گڈی شف نی لال سدو ء نہ، نی گڈی زالا پجی ء وپسی۔ گڈی شف کہ کپتا، اے مردا ڈوم گردیں تو دین داتا۔ گوشتی چاکرا دے سلاما، مئی گڑدگ مشکل ء، تھ منا پہ گنوخیا پول۔ کہ بری و گنو بیتہ و گار بیتہ۔ تھ مئی کوڑی ء کھوتا، گڑا منا پول ہمے بیرا۔ من نی وپت یاں۔ اے مرد شتہ شفا لوگا، لوگا کشتا، وپتا، آخری پدیشہ بیتہ، زالا موتتا، نی تہ برو، گوشتی رندا تہ پد کسگ میاری نا۔ گوشتی چیا پہ؟ گوشتی ما وپت یاں۔ گوشتی گڑد ٹوکی ٹوکی ترا اشت چون بیگئے تن وسے تا اشکی ترا اشکی ٹیما تی تگ درک برو۔ گوشتی نا، من نہ رواں۔ ار مول دا دین دئے، گوہرام ء حالا دئے، گوہرام ء گواش وا فقیر ء گرچے اتکو گوں من ء تی گرچے سدا کن۔ گوشتی ٹھیک۔ اے مردا زالا وتی لال سدو آتی مول دین داتا۔ تا دکرا شفت و پدی کی بیتا۔ آں زال پیر ولیا کڑوکتا، گوشتی لال سدو آ کڑوکاں، ما رافے دا آسے بالی نی شدو زیادی تا مخلوق کڑو بی دیری تا مردو پگیا کڑو بی تا جتر تا۔ زال کے دات کا ہل ہل سانی دی جہاں لال سدو آ پجیا مردے وپتی کے۔ اشیا ہاگ کتو، گرتو شتو زالا مردا پجیا وپتا، کہ نی اولا بیت بی نوا واشتگاں، نی کسے برو۔ اے وپتگاں وپتگاں، باما کہ رنگ داتا، شف کہ نواشا وقت بیتا، اشیا گدے ٹوکتا کہ زال تا لال سدو کور کڑوکاں چونی کہ درا استے۔ اے و زال کے دا آتکا دیتی، ہل ہل اے تمہار رنگا وپتی۔ گرتو آتکو پیر ولی ء ٹوکتی گوشتی لال سدو برو وکڑو کمئی اچتا نہ لال پیر ولی کے دا آتکا، ہو بابا مزارے وپتی ء دو برو تنتی اے سگرا کرگا آتی۔ نی پیر ولی چرتا، نی گوہرام جنکے، نی منا کشتت نے سرداری جنکے، نی صلاح سوائی بریگا اے زالا کئے کشتکاں۔ نی مڑ چرتا، اطلاع دا شہرادنن حال بیتا، مخلوق آتکا دکرا گوہرام تے پوچھتا۔ گوہرام کہ پوچھتا، گوشتی شاہ منا یا حالے دیں، عاشقی شادی کتگاں، ورنا شادی بیتگیں۔ بیتے بی مردا نوا مرضی نا۔ اے وقت کئے وسی، کئے تی صاحب دی کہ اے وقت عاشق وسی۔ اے عاشق تنا نی مڑ کڑو بیتا، بریوگ۔ اے زال ء جاد چکتو تی سرنڈا بستگنتی، تیر کونا تیر چاڑتی، اے کڑی ء پیش دار داشتو اے مڑ نشتی۔ ٹوکا ہچی نہ۔ پول کتش، لال سدو بے بکی زال ء چے مرد کے آتکا، ترا گو چے ٹوکی کتوشی منا، یا ٹوک دے نکتی، دوشی کے آتکو وپتا ہمے سازا، دوشی مسک داتا وپتا، جز رگا منا نشتی، ہمے جاد بستو وپتا، بانگے دے ہمے ارگا نشتی ہیں، نئے ٹوکے کتی، نئے دستے منا جیتی، نئے حالا سے یعنی۔ تا گنوخ ئے، تا نادراہ ئے، نی ہمے ارگا تا گنوخ کنا، ارگا تا سدائے نہ کنا۔ تا بری گوہرام آدے گوشتا شوا بیت بی بیا چاکرا حالا ژگروں، ای چی بیگے؟ دکرا روشا ٹک داتا شاں پلوا رندا گوشتا۔ رندا کی گوشتا، تا اے لاشار گڑتا پر رند مڑائیا۔ مڑائیا کی گڑتی، تا چاکرا جھنڈی داتا ہائے رے، کہ بابا بری و گنو بیتو گار بیتا، ما بری وگئے کوڑیوں۔ اکر کوڑیا ملکاشتا، اکر کوڑیا گوشتا، اکر کوڑیا گوشتا۔ اگا بری وگ ہمے دے مارا حالا دے۔ اے مردا کہ بری وات کو لوگ ہے۔ اے مردا مڑ دیم داتگاں، اودا شتگاں، بری وش زالا چوڑائینتو، دست بستو، پاد بستو، ارتو مچیا سٹتا۔ مچیا نی بری وپت یہ۔ نی جنو جیڑے، نی لاشارا کہ پیر ولی ہیں، گوہرام جنک ہیں، سردارے جنک ہیں، ملامت کتئی، نی ما بری وگا شلوارا کشونی کہ گنو بیتا، ٹھیک ہے، ملاں گنو بیتا کہ آتکا، نی ما شلوارا کشونی، زیاتی تی مردانی بر۔ چاکرا گوشتا، مرشی گوہرام، اے گنوخے آتکا۔ بانگا تئی مرگیں گنوخے بی، ما سیمان درو مئے مندرا کار مرگیں باں۔ گڑا شلوارا کشگ مئے رواز بی۔ نی بیا کہ ما پیر ولی ء لیڑ دے دیا شلوارا ہندا گڑا ما بلا لیڑ بابا۔ گڑا شلوارا چے فائدہ ہے؟ اے مردا تی فیصلہ کتا۔ تا اے نیام باڈری کتا زالا داتا جواب۔ من گوہرام جنکاں، منا پیر ولی مردی طلاق کے۔ مرشی اے بری ومی لوگ آتکا، بانگا تی بری ومی لوگ کئے۔ من پیر ولی تی مرد نہ کنا۔ نی رندے جنو جیڑے، ہما بہادرے مردے استے، آئیا چاکر برگا زرا دینا خوش کننا، ہر کا چپا برنگا کننا۔ آخری بیانا، بابا نی ہمرگے ٹوکے، نی کنو اللہ ہی فیصلہ۔ نی اللہ ہی فیصلہ شنے، خدائی شرع کنو، خدائی شرع شنے، دو تیرا۔ پیر ولی حق واژہ ہیں، پیر ولی تیر دواں۔ بریوگ عاشقیں، بریوگ تیر یکے۔ نی ہمے دوئیں مرد تئی ہمیشہ زالا گو ترا دٹو نہ خنگی۔ ہر کسے تیر آتکا، ترا خدائی دروہی نی تہ زیاتی ضدا مخاں۔ گڑا تئی اگا آتکا بری پیر ولی تیر، تئی یک شرع مرد ہیں۔ اگا آتکا بریوگ تیر، گڑا گڈی مرد تئی ہمیشہ تیر نی ترا مرد نیست۔ گوشتی ٹھیک، چاکرا گوشتی ٹھیک ہے، باتی رندو۔ اے مرداں تیر ٹکتو ٹائینتو، تیر کہ زرتو ڈومبا داتگتے، ڈومبا کہ تیر داتگتے، ڈومبا داتی ہکال، چونکہ چلکے شروع بیتا، ڈومبا ہکال داتی، گوشتی بیار منی تیرا، گو سری براں، نہ آدتی راستی پنجوے براں۔ نی بریوگا ٹوک تا۔ اے مردا رنگ ہما روشا خراب بیتا، ڈونکسی ڈومب ہمیرگیں سوہنائیں مردمے آ، اے ہما کہ رنگ خراب بیت، پہ ترسا سبز ترتا، ایشی رنگ شمودا شہ پٹتا۔ ایشیا تیر کہ چلکنگا، تیر بریوگا آتکا۔ زال کہ است لال سدو بریوگا ہما روشی آڑتا۔ گڑا اشیا مڈی باز زوراکیا رندے برتا، لوٹ تی یدفا، گوشتی لوٹ مڈیا گو یدفا، ارگا نہ کہ آئیا، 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 لبا لوٹ، لوٹی گو یدفا۔ گوشتی باہر کڑزیات شوخینا، گوہر جاندراہات شوخینا، چورو والی رنگ سرے میشا، جاڑو رمگ ہنگے گتفرا زہیگل تھندا۔ گڑا رند میش کل نارینتی، چورے یا کتا پامالی آڑتی سٹ سریں گٹورے، سٹ سر ہمیرگے کہ خاص ہون ڈولا سرا۔ گڑا تا پسکتگی بایاں تا آ مرد پسکتی برتے یکے، آ مرد برتا یکے، آ برتا۔ دراہیں رند میش سٹ سر۔ ہما میش دکل برتئی، لب دیما، جاڑو رمگ ہنگے برتئی، گوہرا باہرا کڑزی برتئی، باہرا کہ استیں بریوگا ابایا، گوہرا جاندرا برتئی، ہمے مرد لب بیت، ہمے مرداں تی فیصلہ کتو، لال سدو ہمے بیر چکارتئی۔ بس نی۔